اوکے، واجہ نواب اکبر بگٹی کجام جاگہ ءَ شہید بوتگ؟ اے ڈیرہ بگٹی ءَ، بی کوہلو ءَ، سی ڈیرہ غازی خان ءَ، ڈی کاہان ءَ۔ واجہ نواب اکبر بگٹی کجام جاگہ ءَ شہید کنگ بوتگ؟ لائف لائن بھی زرت کنے۔ ڈیرہ بگٹی یا کوہلو دوئیناں توکا 50 50 آ۔ من خیالا لائف لائن نہ، ڈیرہ بگٹی ءَ بجنے۔ پکا بجنے؟ ڈیرہ بگٹی، ڈیرہ بگٹی۔ لاک؟ بجنے، بجنے۔ اوکے، بلوچی ورڈ گوسک کجام جانور ءِ چکا گوشاں؟ گوسک۔ اے ہرے، بی گوکے، سی مرگے، ڈی پسے۔ بی گوکے، پکا؟ بی گوکے۔ اوکے۔ بالکل، بالکل۔ باز وش۔ اوکے، منی کلم میوزک ءَ بڑائینی کہ ایشی ہستیں چے کمتریں۔ میوزک ءَ، بلے منی کرا کم شور ءَ، ما معذرت لوٹاں۔ اناں، برابر ہے، مسئلہ نہیں۔ بس ترا ہستے آواز بیتے، دگہ مسئلہ نہیں۔ نہ، آواز پیداک ہے۔ برابر ہے، گڑا اوکے۔ اوکے گائز، حسین نگوری ہستے اولی کوسچن جواب داتا، بی گوسک، مطلب بلوچی ورڈ گوسک کجام جانور ءِ چکا گوشاں؟ گوسک ہستے گوک ءِ چکا گوشاں۔ گڑا ما روگا نیکسٹ ءِ واسطہ۔ اوکے، بلوچ، بلیدہ کجام ڈسٹرکٹ ءِ تہا انت؟ بلیدہ۔ اے کیچ ءِ، بی پنجگور ءِ، سی گوادر ءِ، ڈی کوئٹہ ءِ۔ بلیدہ۔ کیچ ءِ، اے کیچ ءِ۔ اے کیچ ءِ، پکا لاک کئینے؟ کیچ۔ اے، جی، پکا، پکا۔ باز وش، باز وش۔ اوکے، ما اگاں بچاریں حسین نگوری ہستے 200 کٹتا، بلیدہ ہستے کیچ ءِ، کیچ ڈسٹرکٹ ءِ تہا انت۔ گڑا ہستیں حسین نگوری تو 200 کٹتا، تئی کر چار لائف لائن سلامت ہے۔ دومی گپ اشیں، اگاں تو برزی ءَ روئے تو گوشے کہ بلکیں اے کوسچن ما، مطلب ہمیکا پیسہ گتا ہی بس آں، گڑا تو کوئٹ ہم کت کنے۔ اگاں تئی کر ٹائم آؤٹ بو گوشگ ءِ ٹیم با، گڑا ہما پیسہ کہ ترا رست کناں۔ گڑا ریڈی ہے؟ بلے رو نیکسٹ آ؟ جی، انشاءاللہ۔ اوکے۔ بالکل، بالکل۔ اوکے، واجہ نواب اکبر بگٹی کجام جاگہ ءَ شہید بوتگ؟ اے ڈیرہ بگٹی ءَ، بی کوہلو ءَ، سی ڈیرہ غازی خان ءَ، ڈی کاہان ءَ۔ واجہ نواب اکبر بگٹی کجام جاگہ ءَ شہید کنگ بوتگ؟ لائف لائن بھی زرت کنے۔ ڈیرہ بگٹی یا کوہلو دوئیناں توکا 50 50 آ۔ من خیالا لائف لائن نہ، ڈیرہ بگٹی ءَ بجنے۔ پکا بجنے؟ ڈیرہ بگٹی، ڈیرہ بگٹی۔ لاک؟ بجنے، بجنے۔ جی، لاک۔ تو جلد بازی کو زانے؟ کوہلو ءَ بوتگ نی۔ تو گوشگا ئے بھی 50 50 ہے، بلے جلد بازی۔ ڈیرہ بگٹی ءَ نواب اکبر خان بگٹی پیدا بوتگ، شہید کنگ بوتگ کوہلو ءَ۔ جی ہاں۔